بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله فيما نقله عن عمرو بن يحيى المازني عن أبيه قال: شهدت عمرو بن أبي حسن سأل عبد الله بن زيد رضي الله عنه عن وضوء النبي صلى الله عليه وسلم فدعا بتور من ماء فتوضأ له وضوء النبي صلى الله عليه وسلم. مرچی انشاءاللہ مئے حدیث عمدۃ الاحکام ءِ ہشتمی حدیث ایں۔ اور اے حدیث ہم وضو، دزماز بارہ ایں۔ اے ہم دزماز بارہ ایں۔ یک حدیث پشتا، عثمان رضی اللہ تعالی عنہ حدیث دزماز بارہ گوست۔ تو آئی واجہ رسول صلی اللہ علیہ وسلم دزماز طریقہ بیان کو۔ تو اے حدیث ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم دزماز طریقہ آئی بیان کنگائیں و مارا گوشگائیں۔ تو اول سرا حدیث وانیں، یہ ترجمہ بلوچی ءَ۔ عمرو یحییٰ مازنی گوشیت، منی پتا گوشتگ، من عمرو ابن ابو حسن ءِ گورا اتاں، آئی عبداللہ ابن زید رضی اللہ تعالی عنہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دزماز ءِ بابت ءَ جست کت۔ گڑا عبداللہ ءَ یک تشتے آپ لوٹت۔ تشتے بزاں گڑوے یا گلاسے درپے۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وڑا دزماز گپت۔ چطور دزماز گپت؟ چہ تشتا آپی زرت، وتی دوئیں دستے آپ پر رتکاں، سئے برا ششتنتی۔ اور پدا دست آپاں کت، گلگل جت، پونزا آپ مان کت و برزادیا ہنشی کت۔ پدا جہلادیا ہنشی کتی۔ سئے برا گوں سئے چنکا۔ پدا آپ زرت وتی دیم ششت، پدا آپ زرت وتی دست دو برا مکا ششتاں۔ پدا آپ زرت وتی سرا، وتی سر دیما داں پشتا و پشتا داں دیما یک برے مساہی کو۔ پدا پاد ششتنتی۔ جزاک اللہ خیر۔ تو اے حدیث کہ استیں عبداللہ ابن زید رضی اللہ تعالی عنہ۔ اشتوکاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دزماز طریقہ ءَ بیان بیتا۔ تو اشی ءَ اے حدیث ءَ و حدیث ءَ کم و فرق ایں۔ آ دگہ گیشتر حدیث درو یکینا۔ اول سرا کہ استیں ما کائیں عبداللہ ابن زید صحابی بارہ۔ عبداللہ ابن زید صحابی، اے عظیم صحابی نجاری خاندان ءَ، نجاری خاندان ءَ، مدینہ مردم ءَ، یعنی انصاری ءَ۔ اور اے دزماز طریقہ بیان کا۔ تو دگہ یک عبداللہ ابن زید ہستیں، آہوں حدیث راوی ایں، صحابی، اور آ بانگ طریقہ بیان کا۔ تو اے عبداللہ ابن زید ابن عاصم ایں۔ تو آ کہ بانگ حدیث صحابی عبداللہ ابن زید، آ ابن عبد رب، آ دگرے و اے دگرے۔ بلے ادا وقتے کہ عبداللہ ابن زید گوشی مردم نزان کہ کجام ایں، وقتے کہ آئی شاگردان چاری یا کہ دگہ روایتان چاری تو ادا صاف ذکر ایں۔ تو اے عبداللہ ابن زید، اے نجاری صحابی رضی اللہ تعالی عنہ، شیخ و نبی صلی اللہ علیہ وسلم بازیں حدیث روایت کتا، بلے روایت کم چہ اے دگہ صحاباں چہ، یعنی کم روایت ہستے آئی ءِ، تقریباً 40 حدیث یا کم و برزا۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم دزماز بارہ گوشگائیں، چطور واجہ دزماز بیان کنگائیں، نے اشی گوش دارے۔ گوشی، فدعا بتور من ماء۔ اے عبداللہ ابن زید ءَ آپ لوٹت، گلاسیا آپ لوٹے، آپ مان کو۔ گوشی، بیارے آپ، بیارے، آیاں آپ آؤ، فتوضأ لهم وضوء النبي۔ گڑا واجہ وڑا دزماز گے، واجہ وڑا دزماز گپت۔ تو آئی دزماز گرے چون گپتے؟ فأكفى على يديه من التور فغسل يديه ثلاثا۔ گڑا چمے درپا چہ، چمے گلاسا یا کہ چمے کنڈیا یا کہ چمے تشتا، تو چمشیا چہ زرتے وتی آپ زو، وتی دوئیں دستان پر ریت۔ آ دست توکا مان نکو، دست ڈنا ششتاں۔ فغسل يديه ثلاثا، سئے برا دست ششتاں۔ تو وضو ءِ شروع ءَ چی کنگے؟ شروع ءَ سئے برا دست پنجہ شودگی ایں، دست پنجہ شودگی ایں۔ انچو کہ پیسرا گوشت، عبداللہ عثمان رضی اللہ تعالی عنہ حدیث ہم موجود ہے، تو اے مستحب ہیں، اے مستحب ہیں۔ ثم ادخل يده في الثور، پدا واجہ عبداللہ زید ءَ دست کجا مان کو؟ پدا ہمے گڑوی تہا، ہمے کنڈی تہا آپ دست زرتے ہما۔ فمضمض واستنشق واستنثر ثلاثا بثلاث غرفات۔ نے واجہ دا گلگل جت، پونزا آپ مان کو اور پدا چنڈتے، ثلاثا، سئے برا۔ بثلاث غرفات، یعنی سئے چنکا۔ تو سئے چنکا گوں واجہ گلگل ہوں جا اور پونزا آپ مان کو۔ اودا عثمان رضی اللہ تعالی عنہ حدیث اے نیستا۔ ادا اے نگشینتگے کہ گلگل جنگے و دماغا آپ مان کنگے طریقہ، پونزا آپ مان کنگے طریقہ چی ہیں؟ سئے چنکزو واجہ عبداللہ ابن زیدہ اور پدا اے سئے چنکا گوں یعنی گلگل ہوں جا پونزا آپ مان کو۔ مانا اشیں کہ یکیں گلگلا، یکیں دست چنکے آپا زرتے چو گلگل ہوں جا ابرے دپا آپ مان کو، پدا پونزا آپ مان کو، پدا چنڈتے۔ یعنی یکیں گلگلا، یکیں دست چنکا دپا ہوں آپ مان کو، گلگل ہوں جا، پونزا ہوں آپ مان کو۔ اے دو بار۔ سئیم برا پدا انچو آپ زو اور گلگل جا پدا پونزا آپ مان کو۔ اے سئے چنک بیتا۔ تو ادا معلوم بی کہ اے نبی صلی اللہ علیہ وسلم طریقہ ہیں دزماز۔ تو افضل و بہتر طریقہ ہمشیں۔ افضل و بہتر طریقہ ہمشیں کہ مردم یکیں چنک گوما دپا پونزا ہوں آپ، گلگلوں بجا اور پونزا ہوں آپ مان بکاں۔ اے، ثم ادخل يده فغسل وجهه۔ پدا عبداللہ ابن زیدہ دست آپاں کو تو پدا دیم ششت۔ پدا دیم ششت۔ تو ادا ہستے کہ پدا دیم ششت۔ تو دیم چیچو برا ششت؟ پدا ہمیں عبداللہ ابن زید بخاری دگہ لفظاں ہستیں کہ ثلاثا، سئے برا ششتے۔ دیم سئے برا ششتے۔ ثم ادخل يده، اور پدا دست آپاں کو آپ زو، فغسل يديه مرتين الى المرفقين۔ پدا واجہ دست ششتا ہوتی اور آ دست مرفقین داں اے سروشکا۔ داں اے سروشکا، شمشا مکا اے سروشکا، چمدا اے دست ششتا چیچو برا؟ مرتين، دو برا۔ دو رندا واجہ ہمے ڈول کو۔ یعنی دست دو برا ششتاں۔ دیم چیچو برا ششتگا؟ سئے برا۔ اور دست واجہ دو برا ششتاں۔ دا مکاں ششتنتے۔ تو ادا ہم معلوم بیت کہ دیم سئے برا شودگ اور دستان دو برا شودگ ہم صحیح ہے۔ دستان دو برا شودگ ہم صحیح ہے۔ ثم ادخل يده فمسح رأسه۔ پدا واجہ دست شودگ چہ بعد، یعنی اے مکاں چہ دوئیں دست ششتنتے اور پدا وتی دست آپاں کو، فمسح رأسه۔ واجہ عبداللہ ابن زیدہ سر مسح کو۔ اودا واسطہ سر مسح کو۔ بلے ادا زیادہ ای گپ استیں اے روایت، فاقبل بهما وادبر۔ فاقبل بهما وادبر مرة واحدة۔ سر مسح کنگ طریقہ ادا ہستیں۔ آ حدیث نیستا۔ تو ادا سر مسح کنگ طریقہ بیان کو۔ فاقبل بهما وادبر، یعنی اقبل، اقبال گوشن دیم، دیما۔ ادبار گوشن پشتا۔ تو فاقبل بهما، یعنی دوئیں دست زرتن چو اقبل بهما، یعنی چدا شروع کو اور دیم نیمگا آورتنتے۔ و ادبر، اور پدا پشتا برتنتے۔ اے یک طریقہ اے۔ اور اے حدیث ظاہرہ ہمیں ڈول معلوم بی۔ ظاہرہ ہمیں ڈول معلوم بی۔ بلے دگہ روایت ہستیں، آ ہوں صحیح بخاری مسلم ءِ گیں، تو اودا لفظ ہستیں، فبدأ بمقدم رأسه۔ واجہ سر مسح چدا شروع کت۔ اے روایت اگاں بچاریں ہشکا، تو اے روایت چہ معلوم بی پشتا شروع کتا۔ یک معنی علماء ہمیش گرا اور ہمیں ظاہر تریں۔ اقبل یعنی دیم آرگ، ادبر یعنی پشتریں و برگ۔ تو اقبل پیسریں، پیسرا یعنی اقبل اور پدا ادبر۔ یک ہمشیں۔ دگہ دومی طریقہ شیں، آ ہمشیں کہ بدأ بمقدم رأسه، یعنی وتی سرے چے نیمگا شروع کو، دیم نیمگا۔ دیم نیمگا شروع کو، پشتا برتے اور پدا پشتا چے واپس آورتے دیما۔ تو اے دو طریقہ بتاں سر مسح کنگے۔ اچھا، مرة واحدة۔ سر چچو برا مسح کو؟ یک برے۔ سر مسح کنگ چچو برائیں دزمازا؟ یک برے۔ دیم شودگ پشتا گوست سئے برائیں۔ دستان شودگ سئے برا ہوں گوست اور دو برا ہوں ادا گوست۔ سمجھے نا؟ بلے مسح کنگ اودا ہستا کہ ایوکا سر مسح کو، چچو برا نیستا۔ بلے ادا ہستیں مرة واحدة۔ سر یک برے واجہ مسح کتا۔ تو پدا ثم غسل رجليه، پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم، پدا واجہ عبداللہ ابن عباس، عبداللہ ابن زید وتی دوئیں پاد ششتا۔ اور صحیح بخاری دگہ روایت ہستیں کہ الی الکعبین، پاد کجا ششتا؟ داں اے شیلانچکاں، اے شیلانچکاں ہوریگا اے پاد ششتا۔ اور چنچو برا ششتنتے؟ دومی روایت موجود ہیں، ثلاثا، سئے برا۔ بلے اگاں ایوکا ظاہرا اے ثلاثا لفظا ادا ما مچاریں، آ دگہ روایتا غسل رجلیہ یعنی پاد ششتاں، تو اگاں تعداد نیتکا گڑا بزاں یک برے، اگاں تعداد نیتکا گڑا بزاں یک برے ششتے، ظاہرا ہمے ڈول معلوم بیت۔ تو اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم دزماز گرگے طریقہ ہیں تفصیلاً۔ ادا واجہ عبداللہ ابن زید رضی اللہ تعالی عنہ آئی بیان کنگا ہیں۔ تو اے حدیث بازیں مارا فائدہ رسے۔ یکے ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم دزماز گرگے طریقہ۔ اور دومی ہمشی کہ عبداللہ ابن زید انچو کہ عثمان رضی اللہ تعالی عنہ دزماز گرگ وت گوشتے گوں، وت دزماز گپت، وت طالبان گوشت گوں، ہمے ڈولا ادا ہوں واجہ عبداللہ ابن زید دزماز گرگائیں اور واجہ ادا مسلماناں گوشگائیں گوں۔ تو مانا اشیں کہ عملی گوشگ و عملی تعلیم دیگ چدا چہ مارا معلوم بیت۔ اور چدا اے معلوم بیت کہ دزمازا چی آپ توکا کتے، تو ادا ہستیں کہ ایک روایت ہستیں، اتانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاخرجنا له ماء فی تور من صفر، یعنی کنڈی یا صفر وشاں پوپل ہے۔ پوپل ءَ بلوچی ءَ گوشنتے یا کہ نحاس گوشاں۔ تو اے ہمے کہ استیں لوہی عام طور کہ آ بننتے یا کہ ہمے ویر بجلی ءَ کہ توکا تار، اے ہوں نحاس ءَ گا۔ تو ہمے ڈولیں گلاسی ءَ۔ تو چدا چہ معلوم بیت اے حدیث ءَ کہ اے وڑیں گلاسانی تہا دزماز گرگ شر ایں۔ اے وڑیں دزماز گرگ شر ایں، آسنیگ بی، داریگ بی، اور سیمے وغیرہ، پوپلے، اے چیزانی باں شر ایں۔ کجا گلاس ءِ تہا دزماز گرگ شر نہ ایں؟ کجا گلاس ءِ؟ احسن۔ سہر ءِ گلاس۔ سہر ءِ، نگرہ ءِ، اے چیزانی، ایشانی استعمال کنگ استیں آ شر نہ ایں۔ تو ادا یک ہمارا فائدہ ہمیں رسیت۔ و دومی در رسک مارا یکیں دزماز تہا یک فائدہ ہمشیں کہ یکیں دزماز تہا اگر یک اعضائے تو سے برا شودے، یکے دو برا شودے، پرواہ نیست۔ یعنی ضروری نہیں کہ تو شے اولی ما سے برا ششتا، درستاں سے برا شودا، نہ۔ اے ضروری نہیں۔ اگر تو یک اعضائے وتی سے برا ششت، مثلاً دیم تو سے برا ششت، انچو کہ ادا روایت ہستیں، اور دست دو برا ششتا، یا یک دست یک برے ششت، تو اے ہم جائزیں چی حدیثہ مارا ہمیں معلوم بیت۔ اور چدا چہ معلوم ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دست چہ کجا؟ دا مکہ ششتگاں۔ اور اچھا، ادا دگہ مسئلہ معلوم بیت کہ مسح کنگ طریقہ، سر مسح کنگ طریقہ آ معلوم بیت۔ تو سرا مسح کنگ فرض ہیں، سر مسح کنگ فرض ہیں۔ چہ اندازہ فرض ہیں، اشتو کا اختلاف ہے، بلے فرضیہ اتفاق ہے، فرض اتفاق ہے مسح کنگ۔ اور بلے چہ اندازہ ہیں، اشتو کا اختلاف ہے، لہتے وشی چارکا مسح کنگ پورا بی، لہتے وشی پورا سرا مسح کنگ واجب ہے، یکے۔ اور دومی وشی کہ طریقہ مسح، مسح کنگ سرا دست مشگے مسح کنگ طریقہ چی ہیں؟ مسح کنگ طریقہ ہمشیں کہ ادا نبی صلی اللہ علیہ وسلم حدیث موجود ہیں کہ دیما چدا بگرے، دا پشتا برے، پدا پشتا بیارے۔ اچھا، ادا یک مسئلہ یہ معلوم بی کہ ادا سر یک بری مسح نہ کو، سر دو بر مسح بیت۔ سر دو بر مسح بی، یک بری؟ ہاں؟ یک بری؟ یک بری وشیں برت ہلاس۔ یہ دو بر پدا آتک۔ دو بر بیتا نا؟ چوشے یک بری وڑا۔ ہاں؟ تو چی علماء لہتے ہمیں دلیل زرتا، بعضی علماء کہ اوشن سر مسح کنگا ہوں تکرار ہست، یعنی تکرار ہستیں ڈبل مسح کنگ۔ بلے حقیقت ہمشی کہ ادا ہنچو کہ روایت صاف موجود ہے کہ مرة واحدہ۔ مرة واحدہ معنی اشی کہ اے برگ و آرگ دوئیں یک حسابے۔ اے یک حسابے۔ اے نہ کہ پدا تو برے کارے دو برا سئے برا نہ۔ مسح کنگ سرے آ یک برے۔ تو بعض علماء ہمدا استدلال، یعنی چدا چہ معلوم بی کہ علماء کم کے کم کے لفظاں چہ بعضی مسائل چاراں در کناں۔ چہ مست مردم فقہانی اختلاف اک چاری، یعنی ڈائریکٹ آں خراب مگوشی کہ اے چون، مگوشی سرا حدیث درست است یک بری مسح کنگے اور ادا یک لہتے فقہا گوشی کہ دو برا است۔ نہ، بلکہ آہانی دلیل چارگ لوٹاں۔ تو اے دلیل چمی لفظا چہ ازیراں۔ اوشاں کہ اقبل بہما یعنی یک برے، فرض ودا بی، پدا کتی، دوبارہ پدا واپس آورتی۔ امام احمد رحمت اللہ علیہ جست کنگ بی، جنیں آدم سرا چو مسح بکن، گڑا آئی ءَ گوشت کہ سر مسح کنگ جنیں آدم طریقہ ہمشیں کہ چدا مسح کن چو برے و پدا چدا مسح کن چو بیارے گوشتا۔ المہم ہمشیں کہ مسح کنگا چطور مسح کن، یہ مسح بیت۔ مسح کنگی ہیں یا ضروری ہیں، بلے کجام طریقہ مسح کن مسح بیت۔ افضل ترین، بہترین طریقہ ہمائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم چہ وارد ہیں۔ بلے آئی چہ علاوہ ہم اگر یک دوئیں دست نظیری، یکیں دست آپ ریچے چو سجن چو مسح کن، آئی بیت ہیں۔ آئی بیت ہیں۔ اگر چدا دیمے کاری پد چدا پشتے با ہم آئی مسح آ بیت ہیں۔ تو افضل طریقہ ہمشیں کہ مردم چدا شروع کن پدا واپس بیارتے۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا یہ روایت موجود ہیں۔ ادا اے حدیث ءَ ما شما گندگائیں یک چیزے مہمیں ذکر نہ بیت۔ ادا مہمیں دزماز یک چیزے ذکر نیست۔ چی؟ ہاں؟ پاد است غسل رجلے۔ احسنت۔ گوش مسح کنگ ادا نیست۔ اے حدیث ءَ، حالانکہ اے یعنی دزماز ءِ طریقہ تفصیل گیشتر کہ بیان کنوک ہمیں دوئیں حدیث ءَ۔ یکے پشت عبداللہ، عثمان رضی اللہ تعالی عنہ حدیث ہیں، معروف مشہور ہیں دزماز ءِ، اور یکے عبداللہ ابن زید حدیث ہیں، معروف مشہور ہیں، اور یہ صحیحین توکا استاں، اور یہ دوئیں نا گوش مسح کنگے نیست ہیں۔ گوش مسح کنگے نیست ہیں۔ نے چمو استا جمہور علماء کرام آ ہمیں حدیثاں چاراں گوشی دا، یعنی آ نبی صلی اللہ علیہ وسلم دزماز طریقہ بیان کنگے، اگر بتیں گڑا آئی ضرور گستیں بیان کتگا۔ تو چمو استا جمہور علماء کرام آ گوشن کہ گوشان مسح کنگ فرض نہیں، گوشان مسح کنگ واجب نہیں۔ البتہ دگہ حدیثاں گوشان مسح کنگ ہستیں، گوش مسح کنگ ہستیں، ادا ذکر نہیں۔ نو چمو استا آ گوشن ادا کہ ذکر نیستیں، یعنی دگہ یک روایت ہستیں سنن ابن ماجہ ءَ کہ الاذنان من الرأس، گوش سر گومایاں گوں، گوش سر گومایاں۔ تو چمے حدیث ءَ لہتے علماء گوشی کہ گوشانی سرا مسح کنگ واجب ہیں۔ سر مسح کنگ چی ہیں؟ فرض ہیں، واجب ہیں۔ وقتے کہ حدیث ہستا من الرأس یعنی سر گومایاں، گڑا معنی اشیں کہ آہانی مسح کنگ ہوں واجب ہیں۔ انچو کہ امام احمد رحمۃ اللہ علیہ قول ہستیں۔ تو باقی علماء گوشن کہ نہ، اے حدیث صحیح نہیں، اے حدیث صحیح نہیں۔ تو اگاں صحیح ہم بہ بی تو اش معنی آئی توجیہ بیان کناں کہ معنی من الرأس معنی اش کہ انچو کہ سرا مسح کناں، ہمیں ڈول گوشا مسح کناں۔ یعنی اودا فرضی ذکر نہیں، ہمیں ڈول سر مسح بی، یعنی شودگ نہ بی، ہمیں ڈول گوش ہم مسح باں، شودگ نہ بنتیں۔ تو اے علماءانی استدلال ہے و دلیل زیرگ طریقہ ہیں۔ تو ادا ہمیں پیما اے حدیث ہمارا معلوم بھی کہ پادان چی، پاد شودگی ہیں، مسح کنگی نہ، پاد مسح کنگی نہ۔ ہما وقت مسح کنگی، ہما وقت کہ جوراب وغیرہ چیزے پادا بیتے، وگرنہ آہاں شودگی ہیں، بخلاف ہما فرقہ رافضیانی آ گوشاں کہ پاد شودگی نہ۔ تو اے حدیث چمدہ ما شہلاس کے دیم حدیث بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا حدیث ہے۔ عن عائشة رضي الله عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يعجبه التيمن في تنعله وترجله وطهوره وفي شأنه كله۔ اے عظیم حدیث ہے۔ اے حدیث شما یاد بکنے اور پدا ہمیں ڈولا یعنی نیتا ہوں انسان حاضر بی کہ اے ڈولا واجہ دزماز گپتا، ما مرچی ہمیں ڈولا دزماز گرا، ما ہمیں ڈولا دزماز گرا تاکہ ہما نیت انسانا حاضر بی اور ہمیں ڈولا دزماز ہم بگیپت۔ تو ادا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ حدیث ایں، بی بی عائشہ آئی ءِ توصیف پشتا بیان کو، امہات المؤمنین آں چے اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ دوستگیں، دوستریں جنین آں چے، اور ہمے پیما آئی ءِ روایت ہم بیان کتاں کہ 2201 حدیث بی بی ءَ بیان کتاں۔ تو چما حدیثاں یکے اشیں۔ اے حدیث چے گوشیت؟ گوشی، کان النبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم، یعجبہ التیمن، واجہ راستیں دست کہ استیں دوست بیتگ۔ بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم چیا دوست بیتگ راستیں دست؟ فی تنعلہ، تنعل یعنی چمپلانی پادا کنگ، بوٹانی پادا کنگا، و ترجلہ، اور ترجل گوشاں میدے رندگا اور صاف کنگا، و طہورہ، وتی پاکیا، پاکی یعنی دزمازیں، غسلیں وغیرہ، طہور درشتو کا کاینتے۔ و فی شأنہ کلہ، اور ہر چیزا، اور ہر چیزا واجہ راستیں دست دوستر بیتا۔ تو ادا ایوا آئی معنی بی حدیث ہے۔ تو نما شما ادا آئی شرح بیان کنیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم تیمن گوشاں راستیں دست شروع کنگ، یعنی راستیں دست معنی اش کہ راستیں دست شروع کنگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوستر بیتا۔ تو چے توکا؟ فی تنعلہ، چمپلان پادا کنگ۔ یعنی مردم چمپلاں پادا کن، گڑا سنت ہمشیں کہ پیسرا چیا پادا کن؟ تیمن، راستیں دست، راستیں پاد۔ اور ہمے پیما تنعلہ توکا اے دگہ علماء گوشن کہ لباس ہم گون انگو۔ پشک مثلاً تو آئی گورا کنے پیسرا راستیں نیمگا، گورا کا پیسرا راستیں آستیگا، پدا چپیں آست۔ اور ہمے ڈولا مثلاً شلواریں، ہرچی کہ راست و چپ ہستیں، تو اے آئی توکا گون انگو۔ ترجلہ یعنی میدانی رندگا۔ و طہورہ یعنی پاکی و صافی۔ پاکی و صافی یعنی دزمازا۔ دزماز توکا پشتا ما شوگنت کہ نبی صلی اللہ علیہ وسلم دست ششتگاں وتی۔ دوئیں دست ششتگاں، بلے دوئیں دست چطور ششتگاں؟ دگہ روایتاں ہستیں و چی حدیثا معلوم بی کہ پیسر راستیں دست، پدا چپیں دست، پرچے کہ اے پاکی حاصل کنگا پیسر راستیں دست اور پدا چپیں دست۔ ہمے پیما غسلا، جان شودگا پیسر راستیں نیمگا اور پدا چپیں نیمگا، سرا آپ پریچی، پدا جان شودگ باریگا سر راستیں نیمگا چے شروع بکا۔ وفی شأنہ کلہ، اور ہر چیز تہا۔ تو ہر چیز تہا اشتوکا یعنی تخصیص ہستے، ہر چیز نہ، بلکہ ہر ہما چیزے غالباً، ہر ہما چیزے کہ اودا یعنی آئی اوشاں پاکی یا بطور زینت یا کہ یک شریں چینے استعمال بی، آئی راستیں نیمگا شروع کن۔ آ کہ اودا سلی ہا، پلیتی ہا، اے چیزاں گڑا راستیں دستا زیرگی نہ ایں، راستیں استعمال کنگی نہ ایں۔ تو اے حدیث بازیں مارا شمارا فوائد رستے۔ اولاً ہمشیں کہ راستیں دستا مردم بایدیں شروع بکن زیب و زینت و عزت اور پاکی اے چیزانی تہا۔ اور ادا اے حدیث معلوم بی کہ تنعلہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم چمپل بوٹ ہم پادا کتا۔ نعال گوشاں ہما کہ سربرا ای ظاہراں، چیرا پاد چیرا۔ سربرا ای نیمگ درو ظاہر با ہنچیں کوش واجہ رسول صلی اللہ علیہ وسلم پادا کتا۔ اور چدا معلومی و ترجلہ، سر رندگا، سر رندگا معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم مید پر بیتا اور مید واجہ داشتگا ہم۔ مید واجہ داشتگا، مید واجہ مزن بیتگا۔ پرچہ ہما وقتا سررند وغیرہ اے چین بیتیں کہ مید مزن بباں۔ نبی صلی اللہ علیہ وسلم مید مزن بیتگا۔ تو مزنی معنی اے نہ کہ آ پشتا سرینا جہل برواں، بلکہ مزنی معنی چی اندازہ بیتگا؟ بازیں حالت اتکا نبی صلی اللہ علیہ وسلم سرا، برے واجہ مید اے گوشا تا اے جاگہ بیتگا نیما، برے گوش بیڈا، برے داں تا کوپگا اے جاگہ تا کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مید وتی ہمے ڈول داشتگا۔ تو ادا یک چیزے ہمیں معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم میدانی رندگ، میدانی رندگ۔ و بلکہ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اگاں یکے مید پہ آ وتی میدانی اکرام بکن۔ اکرام شے یعنی آہاں صفا بکن۔ آہاں صفا بکن، چل مباں، آہاں برندیت، آہاں ٹیل بجاں وغیرہ ہنچو۔ پرچہ کہ مسلمان اللہ تعالی پاکی حکم داتا اور مسلمان اللہ تعالی اے حکم داتا کہ آ زیب و زینت بہ بی۔ یعنی اے نہ کہ چہ مید داشتگا، مید انچو یلا نہ رندتے نہ درو چو گنوک ڈولا، ہر کمی مردش گنوک زنا۔ چو نہ، بلکہ دین اے چیزا نہ گوشی۔ تو اے یک مسئلہ ہے۔ اور دومی مسئلہ دا ضمناً ہمشی کہ آیا مید دارگ سنت ہے یا نہ؟ بعضی مردم ہمیں چیزا سمجھی کہ مید دارگ سنت ہیں اور اشی داریت۔ آیا مید دارگ سنت ہیں یا کہ نہ؟ تو بعضی علماء گوشی کہ سنت ہیں، بلے صحیح ترین قول علماء نے ہمیں گپیں کہ اے سنت نہیں، اے سنت نہیں، اے عادت ہے۔ اے عادت توکا گوننگو۔ مثلاً چکو لباس ہے، لباس عادت ہے، نے آیا مئے واسطہ، ما شما بلوچ مثلاً، ما وتی لباس پر کنیں، یا ایدگہ مسلمان وتی لباس پر کناں، تو آیا اشان واسطہ سنت ہمشیں درو عربی گد پر بکناں؟ چہ نبی صلی اللہ علیہ وسلم گداں؟ نہ، چو نہیں۔ ہمیں ڈولا اے سنت ہمشیں ہر وقت چرک بی مثلاً؟ نہ، اے ڈول نہیں۔ تو اے مید دارگ سنتاں چہ نہیں، چہ عادتاں نہیں۔ چہ عادتاں نہیں۔ عادتاں معنی اشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم دورا اے عربانی عادت بتا، چاہے کفار، چاہے مسلمان۔ آنی عادت بتا، شما مید داشتگا ہمیں ڈولا۔ ہمیں طریقہ، انچو پاگ آنی عادت بتا۔ پاگ ایک مسلمان نہ جتا، کافرہ ہوں پاگ جتا، قریشہ ہوں پاگ بیتگا درستا۔ سمجھے نا؟ تو ہمیں ڈولا نو ادا علماء اوشن کہ سنت نے ادا گڑا چی ہیں؟ سنت ہمشیں تو وتی قوم عادت برو۔ سنت نبی صلی اللہ علیہ وسلم ہمشیں، پرچی واجہ ادا رسول صلی اللہ علیہ وسلم تی قوم عادت مطابق شتگو۔ تو سنت ہمشیں وتی قوم عادت برو گو۔ اگاں قوم تی چاگرد تی ماحولا ہمیں ڈولائیں کہ آ ہر وقت میدان داراں بدارش۔ ہر وقت اودا میدان داراں بدارش۔ اگاں تئی قوم ءَ، تئی علاقہ ءَ، تئی ماحول ءَ مید دارگ نیست ایں، و حتی کہ بازیں جاگہ بلکہ عیبے ہوں زاننتے، اور بازیں جاگہ بدعتیانی ہوں نشانیاں۔ سمجھے نا؟ اے وہدا گڑا مردم وترا جدا مکن، مردم وترا جدا مکن۔ مثلاً اے علاقہ ءِ توکا مید دارگ نداراں گیشتر۔ ادا مسلمان خلیج توکا ادا مثلاً گیشتر نداراں ہنی مید۔ نو ادا یکے بیا وتی میدا ظاہر بکن، دراج بکن تو یعنی اے ہما یک لباس شہرئی، مشہوری لباسے بیتیں۔ چمو واسطہ ہر یک کہ تو ہما علاقہ کہ روئے تا وقتے کہ گناہ نہیں چیزے تو ہما مطابقہ برو گوں۔ وترا ظاہر مکن، یکر مکن ہچبر۔ تو اے ضمناً اے گپ کہ استیں اد گوں۔ ہمے ڈول لباس ایں۔ لباس ہر یک کہ وتی قوم ءِ عادت مطابق ایں۔ وتی قوم ءِ عادت مطابق۔ یعنی مارا مثلاً بلوچ مارا ضرور نہیں کہ ما دگہ کرتائے پر بکنیں و دگہ تنکیں شلوارے پادا بکنیں کہ مئے علاقہ مثلاً ہندوستان و علاقہ گورا ایں، ما ہنچیں گورا بکنیں نا۔ مئے واسطہ اے ہوں ضرور نہیں کہ ما مثلاً وتی علاقہ توکا ایوڑیں دراجیں پش گورا کنیں، کندورا و چیز، پرچی کہ ما گوشیں اے نبی صلی اللہ علیہ وسلم اے عرباں گورا بیتا نا۔ بلکہ ہر یک کہ وتی ہما قوم مطابقہ وتی پچا اے چیزا گورا کت کن اور گورا بکنتے۔ نے آئی توکا اسراف مبی اور آئی توکا ہما وقتا مردم قوم لباسا بچی ہما ڈولا کہ شریعت خلاف ببی۔ مثلاً اگاں قوم عادتیں آ سکے تنکے پوچ پر کن جسم ظاہر ایں، اے غلط ایں۔ ایشی مردم عادت نہ روت، گوں شریعت خلاف ایں۔ تا وقت کہ شریعت خلاف نہ ایں تو ہما مطابقہ برو گوں، سنت اور شریعت مارا ہمیشہ گوشی۔ تو اے حدیث ءَ بازیں مسائل معلوم بی۔ ادا اے معلوم بی کہ دزماز توکا ہم، پاکی توکا ہم دزماز راستیں نیمگا شروع کنگی۔ راستیں نیمگا شروع کنگی۔ تو راستیں نیمگا شروع کنگ اے مستحب ایں بالاجماع۔ اے مستحب ایں بالاجماع۔ یعنی اگاں یکے چپیں نیمگا ششت وتی مثلاً دست پیسرا چپیں ششت، پدا راستیں ششت، چپیں پاد ششت، پدا راستیں پاد ششت، آئی دزماز بی۔ آئی دزماز بی، بلے ما گوشیں کہ آئی نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت ہمشیں کہ راستیں نیمگا کہ استیں آ شروع بکاں۔ اے بالاجماع مستحب ایں، یعنی ضروری نہیں۔ تو ہمے ڈولا مثلاً پچ ءِ، چمپل ءِ پادا کنگا، اے من گوشت، اے ہمشی پادا کنگ ٹیمبا۔ یحب التیامن راستیں، بلے در کنگا، در کنگا چپیں نیمگا، مردم پیسرا چپیں در بکن۔ ہمے ڈولا مسیت اگاں پیسرا پترے راستیں نیمگا، بلے در کائے چپیں نیمگا۔ حمام پیسرا چون کن؟ پیسرا چپ ایں۔ پرچہ کہ اے اوساخ ایں، اے سلیں جاگہے۔ ادا اے حدیث نیارے کہ ما گوشیں کہ یحب التیمن، بلکیں ادا چپ پیسرا کہ استیں آ کنگی۔ ہمے ڈولا استنجا ایں۔ استنجا چپیں دست زیرگی، راستیں دست پرچہ اوساخ ایں اودا۔ تو ہمے ڈولا، یعنی ہر چیزے کہ پاکی چیزے کہ استعمال بی تو آئی راستیں نیمگے۔ مسواک ایں، مسواک کنگا راستیں چپیں۔ ہاں؟ اے سلی دپا شودگا دے، سپا کنگا اے۔ چپیں نے؟ جمہور علماء گوشاں چپیں۔ جمہور علماء گوشاں چپیں۔ اور البتہ شروع کنگا راستیں نیمگا شروع۔ ادا راستیں، ادا چپیں، راستیں نیمگا جنگا، راستیں نیمگا۔ بلے زیرگا گوشاں چپیں نیمگا۔ ہمے ڈولا۔ تو فی شأنہ کلہ، یعنی ہر چیز توکا معنی، آئی معنی ہمیش کہ ہر ہما چیزے کہ اود پاکی، اود پاکی واجہ نبی صلی اللہ علیہ وسلم راستیں نیمگ کہ استیں آ دوستر بیتا۔ سلام دیئے، راستیں دستا بدے۔ سلام دیئے مثلاً شروع کنے، چہ راستیں نیمگا شروع کنے۔ اگر دیوانے نشتگے، دیوانے نشتگے تو سلام دیگ چین طریقہ؟ دیوانا چہ مزنیں مردما شروع کنے۔ چہ مزنیں مردما شروع کنے۔ یعنی کہ مزنیں مردمے نشتہ اودا، گونڈو ادا نشتہ، تو شما کار راستیں نیمگا نہ۔ دیوانا وقتی کہ مزنیں مردمے بی، آ مزن علم لحاظا بی، یا کہ عہدہ لحاظا بی، یا کہ عمر لحاظا بی، تو ادب ہمشیں کہ پیسر چمودا آئی سلام دی۔ آئی سلام دی، رندا گڑا راستا اے لولا شروع کنے۔ اور ہمے ڈولا آپ دیگا وغیرہ اے چیزاں چو۔ تو اے حدیث معلوم بی کہ لہتے عمل افضل تراں، لہتے عمل آن درجات استے، ہرچ عملے درجات، لہتے گیشتر ثواب ایں، لہتے کمتر ثواب ایں۔ تو راستیں نیمگا اشی افضلیت ایں، اشی افضلیت ایں۔